شما خوش بخیرین. عزیزا، خوش آمدین در برنامه امروزی از ما. امروز اوشونیم تا سر 20 پیش مانتو فروشی باش که شما را چکر بریم در مانتو فروشی ها، مانتوی ایران رو سیل کنیم. دیگه ما در مشهد، دوستای عزیز، نگفته نمنه، دیگه خودون شما خبرین که ما چند روز که در مشهدی. دیگه دوستای عزیز، در بوشهر مانتوهای خوب خوب نبود. دیگه در بازار ریزه هم دیشو خیلی گشتیم، پیدا نشد، دیگه مانتو مناسب نبود. حالا هم دیم دیگه در شهر مانتو. دیگه اینا ما در مشهد عزیزا، بازم تکرار کنم که شاید بعضی هم متوجه نشده باشن. بابا از پیش کمره تیر شد. دیگه دوستان عزیز، باید که بری مانتو توخ کنی. دیگه ما گفتم پسند شده، گفتم بلدیخ بگیرم که در ادامه قد از ما باشین، گفت که بریم. بریم بخیر. به به، بر خانم کوچک. امی سیاهش هم قدر قشنگه، ولی سیاهش خیلی خوب خوب شه. امی شموت قشنگ شیک استه به خدا. این شلوار شی، کت شی. خب دوستان عزیز، ما در اینجا که پسند نشد، چون یا کم دیگر خب بشت برید در اون جاهایی که خوب بلند بلند مانتونایش. اوی دوستا، یعنی چقدر قشنگه، یعنی ایزی متشکه، حیف به خدای سیایه ها. خوش ما یعنی رقم مانتو خیلی قشنگه. خب دوستای عزیز، داخل از این مانتو فروشی هم رفتیم، مانتونایش خیلی شیک شیک بود، ولی فقط مشکی داره، مشکی. اینجا هم چیزی که هست مشکی یا سیاه. همون چی مو یک رنگ نه اون. خب بیا برو. بابا یاسمین سم جور. سعی کنی یا که ما دل میشه همش سیاه سیاه، دوستای عزیز. دوستای عزیز، اینیایش هم قدر خوب خوب شه. کده دیگه یا. اجا؟ آره، این طرف هم سفیدایش. ما دوست دارم خوب بلند بلند باشد، از بلندیش. یا کوتاه کوتاه بسه. دوستای عزیز، مو در یک مانتو فروشی دیگه هم دینیم، قدر قشنگه، دوخت از یا قشنگ، ما از دوختش خوشم میه. هموتر خوب خوب شی با حجاب هموتر. هر کس دل شی. دیگه باش که ایر آقای بلدیخ میگه ما یک دفعه بپوشم چه رقم معلوم میشه. دیگه ما که از مدل از این قدر خوش میه، ولی حیف که رنگی نداره. ندارن رنگی اونه. بخی قدر شما شروع کردم. رانی گفتوره. دیگه اینیا که هسته بخملی خیلی کلوفته. باش. دوستای عزیز، ما اینی مانتور گرفتم، آخر مجبور شدم دیگه که رنگ مشکی گرفتم. از بس که گشتم پیدا نشد. مال اگر بودم شاید باور نکنید، به خدا دوستای عزیز، ما شش دانه مانتون سیاه مال درم. خوب هموتر امزو مدلای شیک شیک. دیگه عزیز قدر گشتم پیدا نشد، بازم یک دانه سیاه گرفتم. دیگه حالا برم دنبال یگان دانه رنگی بگردم، اگر گیرم آمد. دیگه از این مدل گرفتم، مدلش خیلی مت قشنگه. موت گفته خودگون از یک تنخوره خیلی خوب شه کدام بوبشه دیگه، ولی قیمتش هم ماشاءالله دیگه خوبه. گره دوستای عزیز، یعنی مدل هم قشنگه، یعنی هم قشنگه، باز این قشنگه دیگه. دوستای عزیز، قدر محکم نبود این مدل شی، یعنی سیار ما اینه گرفتم. خیر بس پوشیدم، بس معلوم میشم. خب، تموم شد. آقای غلامی جان هستی؟ بزن، بزن. بیلخور سلامتی، بیلخور جان. عزیز، دنبال مانتون از ما قدر گشتیم پیدا نشد. از اونجی آخر نشت یک دنه سیار گرفتم دیگه. باشتم دیگه بلده بچه کن لباس کوچولو که کیارش ده کار شه، بچه یاسمین ده کار شه، بابای شی اورده واره. سیمرن عروسکار بشکته میگه ای ناز بلش پیش میشه. ای یعنی هم قدر خوب خوشه، امو سیاه سیاه بسیار خوب خوش هسته، قدر امو کوکش قدر قشنگه. بابا بیا، بیا، اینجا فکر نست. بیا، بیا، بیا. اونجا هسته. دوستا، یک دو سه دنه جوراب بلده یاسمین ازیا گرفتیم. بیا لباس پسند ازیا نشد از اینجا. ده اونجی او همشهری وطندار گفته خود شی، او تو خوب شی دایره می‌زد که امو دایره خرم گفتی چند سودا داریم؟ گفت 700 تومن، نزدیک به 1 میلیون دیگه. اونم سالهای سال استفاده که خیلی کونه شد. دوستای عزیز، مانتونای ده اینجا، مانتونایش خیلی قشنگ قشنگه. باز امو مشکی هایش امو تا خوب خوب شسته که اون از ما شانسی بستنچ مشکی دیگه. امو رنگاش که هسته دوستا، این رقم کوتاه کوتاه، یعنی رقمکی رقم ده جان از ما نمایه، نه امو بلده از ما خوبش معلوم میشه که ما مربوب شد. یعنی رقم کوتاه کوتاه دیگه. وایش که امو مانتونای سیاش قدر خوب خوب شه دیگه. چیز کار کنم از ما بستنچ سیاش ده کرش سک ده تیر می‌گیره، تیر ده پایه اجان. نه نه، یعنی رقم دوستا قدر شنگولی منگولی. شنگولی منگولی. خو دیگه هر کس دل شی. ما از مشهد امیال خلاصه کنم مانتون سیاه گرفتم دیگه. اش مروم از قم، آقای میگه طرفای از مو خوب خوب شه، باشت بوری دیگه اش بور از قم بگیری. نه شال دروم، نه نه، از خودم زی دروم. شال نمی‌گیرم دیگه. دیگه دوستای عزیز، شما مار بد نگین که ما قدر مانتون سیاه پوشیدم. ما خیلی قدر مانتون سیاه دروم عزیز که رنگی گیر نمای، مجبور میشم نشتم مزوا می‌گیرم. مردم آن خاکی جور می‌زدک، می‌گفتک میده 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 خندیده نیده میده حال. ای خدا، خجالت بکش. خو دوستای عزیز، برد که بری که بساط چی کارایه، چیز خال دوش مونیم، چیز خال پیدا می‌تونیم. دستم میش درد نکنه، قدر کمک ده. خیر تو ما بخیر جورم چکا چکا میشه عزیز که سیمرنی رو بغل نم. یعنی دوستای عزیز، این رقم مانتونای چیز داره، کوتاه کوتاه، ولی یا دیگه موت قیمت هم داره. یعنی دانه 3 میلیون دوستا، دانه 3 میلیون خورده. دوستای عزیز، چطور هستین؟ خوبین؟ جامان شم جور، اوقات شم خوش، بخیرین؟ خدا کنه جور و خوش باشین. دوستای عزیز، میتر پوشنین دیگه مو بخیر رسیده جاغوری. اینه دوستای عزیز، اگر باور شم نمای خوب دقت سیل کن، همین در نظر شم جاغوری هست یا نیست؟ دوستای عزیز، میتر خوب شی کشاورزی از بلا جان شم تو شمو تو چیزا کشته که از قبیل ریحان، نعنا، دیگه گندینه، چاغوندر، عشقه، باینجان. آقا جان بگی در آقا دیگه. دوستا عزیز، هر چی، پودینه. یعنی دیگهش پودینه به خدا نه. آره، باینجان هم راست میگه، باینجان سیاه و باینجان قرمز، یعنی باینجان رومی. آره دیگه دوستای عزیز، گندنه. بیسا نگین که جاغوری نرفته، نگین که افغانستان نرفته، نه دوستای عزیز. اینجا را سعی کن بینخشین که کجایه. آره دیگه دوستای عزیز، چطور خوب جای یک دفعه اونجا شم میشه بدی آقای غلام کامرامین جان. یعنی مو طرف صاف سه وطنی دیگه دوستا. یه بار یک دفعه ایسا بیا. آره نه، راست میگه، گلای آفتابگردون سیر کو. برو. برو راست میگه. یا کجایه؟ گلای آفتابگردون نیه، یا کجایه؟ کجا؟ کجا آفتابگردون نیه؟ ای دوستا، با مو خدای نموت خوب شی وطنی معلوم میشه. ماما. دوستای عزیز. یا کجای نرسیده شیه؟ آره بچم عزیزان. باش، باش. آنه دوستای عزیز، ناگفته نمنه که عزیزای دل که هست شهر مشهد، خو در مشهد این منطقه گل شهر، ما هم دیم در گل شهر مشهد آمدیم، گفتیم باش یک دفعه از اینجا دیدن کنیم دیگه. هموطنا خیلی در اینجا زیاده، ماشاءالله ماشاءالله دیگه. حتی می‌تونیم که بگیم افغانستان کوچک دیگه، امو قدر افغانی هم ماشاءالله که تا هر جایی که سی کدی خانمای افغانی یا آقا مرداش کلا نمی‌تونه دیگه، ایسا رد می‌شدن. خیلی خوب شدم دادی از بابت. اینی چیز خاله؟ این گشنیزه. گشنیزه، گشنیز. گشنیزه یا زردک مردکه؟ زردک مردک نی. گشنیزه. ره گشنیزه. ما بوشینه. آه، گشنیزه خوردی. ای ترایه. ترایه چیه؟ نه، این بانجان سیاه یا نه؟ بانجان سیاه یه؟ چرا ایتری سبوزه خو ایندش؟ او فعلا خامه دیگه. همش زیر شفته ده خو. راست میگن. میچنه. پانیک پایز ما نشنم. نه. دوستای عزیز، ثنا گفتن هم ما اجازه گرفتیم اینجا دیم. ای دوستا، قیراش آو شده، به مو خدا مو زیبایی دره که بیخی قدر خوب خوبای شی. ها؟ راست میگی، ما هم نو شده. ما کو نو شده جان مادر. حال کوچولو شده بیخی. دیگه بهشت تو عزیزان، اینجایش خیلی کشت کده نه. گندنه قیرو تریگه. وی، اونواش در خورده آقای. اونواش بیخی در خورده. اونو دور، اونو کاکای اونه دیره اونه. کجای مامان در خورده؟ بهشت دوستای عزیز، اینیا شوت در خورده که خدا خبر. دیگه البته یاش فروش نرفته یا دیرونه کدن دیگه از دل خودان خو. بهشت اونو اینجا کاکای خبم چیز خل دیرونه. چیز خل را علاف منه، گندنه را علاف منه ده نظریم. قاف قاف دیرونه. یعنی دور ده نظرم که عشقه کشت کده. دوستای عزیز، ای کاکای کس اینجا علف نه، پرسان کدم شی میگه علف منم. یعنی جاروی دوستا، اینا نمزو جاروای که پیش خانه خو کشت می‌کدی، قش خانه رو جارو می‌کدی. ای حیف از این چقدر تریک شده قیرو قیرو. ای بنده خدا، خیر، دست درد نکنه دیگه. دوستای عزیز، یعنی زین چی ایشی پرسان کدم میگه ای جعفریه، یعنی راست میگه، موتر خوب بوی خوب میده و خدا ها جوی اسکول باید که از جوی توپ کنی. یعنی ایشی جعفریه دوستا، نه. خیلی تاریک شده، معلوم نمیشه درست. جعفریه؟ نه بچه، تو خرابی نکنی خب گل مامان. خب دوستای عزیز، بوری دیگه چیز کاره، بوری که فقط بین شهر ماش اگر پیدا تنیستی. دوستای عزیز، یک اموت کاکای خوش اخلاق، خوشخوی، اموت زحمتکش واقعا. میگه موم در افغانستان از این چیزا داره، میگه ما، میگه خو ها، امو آره آره. نه، واقعا خیلی زحمتکش، از دستایش پیدایه. دوستای عزیز، اینج کس گندنه خو یا تره بیسه میگه یار ما می‌زنم، اینج قدر علف در آورده، یعنی علفاش اینج انداخت. اره، میگه گندنه روشت ننه، میگه تره روشت ننه. میگه یار می‌زنم، یار ما میگیم گوسفند گاو داره، میگه نه نه، هیچی ندارم، دور میندازم. میگه به خاطر که گندنه روشت ننه میگه. ماشاءالله. سلام همشهری، خوبی؟ زنده باشی، قربونه، سلامت باشی انشالله. همشهری کی؟ همشهری نیه؟ همشهری هم دیگه. آخه. افغانستان و ایران که دیگه حالا یکی شده بابا. همشهری، راست میگی آخه. دوستا، همشهری هم ما نفهمیدم. یواش یواش هموطن میشه. خلاص دیگه. آره، آره، آره. آخه. افغانستان و ایران دیگه حالا یکی شده بابا. تو اینجا کارگری اما؟ من نه. زمین مال خودته؟ مال خودم. خب، خدا رو شکر. دوستای عزیز، امی گندنه شه که موتر بوی خوب میده که بخی دل آدم بلش مونه. آب رودخانه دیگه، تابستونه، حالا آب همی خانه ها میاد. آب فاضلاب؟ بله، مال فاضلاب، مال همی سرخ‌چشمه، مال همه رقم هست. حتی مقدارش هم از کارخانه برقه. قدیم میاد. خب دوستای عزیز، برد که بریم دیگه، قدر تاریک شده دیگه. دست کاکای جان درد نکنه، یک لحظه خوب خوب گل گل قصه دی. یک خانچه همی جلو هست، شبا جمعش می‌کنم، چواش هست. صبح ساعت 8، 8:30 میاد، مثلا میاد اینجا میاره، اونا دارن. پیازچه دارن؟ اونا ها، همیشه که داشتن. ولی بیا خبری بگیر. باشه، دست درد. او برکانم هست، اونا هم سبزیکاری هست. برن بپرسن. احتمالاً. اینا ر همیش خودتون اجاره می‌کنی؟ کارگر هم داریم، خودم هم هست. خانم میاد یا مرد میاد؟ مرد هم هست، خانم هم. حقوق از خانم چنده؟ 250. 250؟ مال مردا چنده؟ 400. چند ساعت کار می‌کنه؟ صبح ساعت 6 میان، 5 میان تا 4 بعد. ایرانی. دوستای عزیز، کاکایم بنده خدا تعطیل کرد دیگه، تاریک شده دک، موم تعطیل کرد، موم رایی شده. نکردی؟ شبید میرم. میگه کارگر، ای کاکای رو پرسان، میگه خانم که میگه نه، کارگر من دیگه چیزه. دوستان، بنده خدا میگه خوب سبزی های مردم رو لقه کردی. اون دوستای عزیز گوش کدین دیگه، مو جگه جگه رفتی و واجه از خود خو گفتک، مو او رقم بی قانون هم نی. عزیزا، مو داخل شهر شدیم، مقصد داریم بریم خانه اتاق. اگر شد فردا با یک چکری سو. فکر نکنم شما بغسیم چه قطعی بچه از خواب میشه، چه قطعی بسم موریم دنبال از او چیز. نه. گشت که بابا اسم اینجا چیز کار داره.